گپ اش انت کہ ما ساتی ادا ہاں، ساتی دگہ جاگہ، منی مانا ہم کوہ سیدے مانا۔ سیدے۔ زبردست، تو مارا جست نہ کرے کہ شما کارے بلے، ترگی بلے، گندے۔ دو قربان، میں جست قربان۔ وڑا نہ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گل راج۔ گل راج ما اتکیں ادا۔ السلام علیکم۔ جی واجہ۔ واجہ لال پہ تو جوڑ ئے، خیر وش ئے، طبیعت بخیر ئے، ٹھیک ٹھاک ئے؟ شکر وش ئے، شکر ئے واجہ۔ السلام علیکم گل راج، شما ہر جاگہ ئے، ہر دمگ ءَ وش و شادان بات ئے، سکی سوری شما ہچبر مگندات ئے، نیلیں آسمان جمر، مئے گوں شمئے سرا ہر وھد ءَ ساہگ بات۔ آمین۔ شما ہرچ وقت ءَ بہارانی تہا بات ئے۔ آمین۔ گل راج شما گندگان کہ ما واجہ لال بخش ءِ کرا اتکگیں، اے دشت کوک ءِ دمگ ایں۔ واجہ ءَ لستیں گوک ادا داشتہ، جی ہاں۔ یک ہرے داشتگے۔ واجہ لال بخش ءِ کرا مرچی ما گند و نندی کناں۔ لستیں جست و پرسی کناں، ہمے درگت ءَ شما تا آخر ءَ مئے گوما ہمراہداری بکن ئے۔ کسے نوکی نی مئے چینل سرا اتکا کہ چہ داستانے گا، اے چینل آئی واسطہ نوکیں، انگا سبسکرائب نہ کتا گڑا اے ولاگ ءَ را پورگی بچاری۔ باقی لال بخش ءَ جست کناں، دیما پدا رو دیر روگی بھی پدا دیما روان دے ہو۔ کجا سر کپی پدا بچاراں بے۔ لال بخش بلوچ، اے تو اے تئی گوک، اے آسٹریلی والا گوکے؟ اناں واجہ۔ ہاں۔ آسٹریلی والا ہی نہیں۔ ہاں۔ اے اصل ایں، اصل ایں، مئے ملکی، مئے گوش مئے ملکی گوکے۔ مئے وتی ملکی۔ وتی ملکی، مئے ہاں۔ ملکی گوکے، آسٹریلی والا کوانٹ پہ نبی۔ ہاں۔ آسٹریلی والا گردن پہ نبی۔ اچھا، اچھا، اچھا۔ جی، اے درستی پیراں، ہاں۔ ظاہر ایں، پیداور ایں۔ یعنی مئے ہمے تربت ءِ کیچ ءِ دشت ءِ شاباش۔ گوکے۔ اے ہمے دے گوکاں ہو۔ ہاں۔ او، اے ملکی کائیگرے، او، کائیگر ہمیشہ یکی آئے نا؟ آ برات نے۔ آ برات۔ یار رنگ۔ آؤ۔ دیر انت زورتگ آئے؟ اے واجہ دیر ما، اے گوسکلکی بوتا منی واجہ منا داتا۔ اچھا، اچھا۔ سپی للہ اللہ انعام لال بتائیگیں تو من چوکے۔ ہاں۔ آہو۔ بلوچ ہمیشہ گوشاں۔ ہمیشہ بلوچ۔ آہو۔ صحیح، تو صحیح۔ منی چوکے، او ای گوکوک تئیگیں، منی باگوک و ڈگاروک ترا گونا، تو ای گوکوک چہ ہروک کے بدلاں، گوکوک ایتی بنجا بدر فائدہ گیشتریں۔ ہاں، اچھا، من اچھا۔ چارتا واجہ گپاں صحیح ایں۔ ہاں۔ اے گوکوک گرینتگاں، گرینتگاں، گرینتگاں۔ من اینچکا آورتا رسینتگاں۔ اے گوکوک تو پہ چیر کتگاں تو؟ چیر نہ کتگاں واجہ، من دل نہ باں۔ چے کنگا انی دتانی نہ کتا، بے دتانی گوکے۔ آ مادگ۔ آ مادگاں چے نہ کتا، یعنی کہ گردنی ایں گوک منی کرا نی، گردن والا منی کرا بوتے، من انگارو کے پکو، کمو اچھا۔ ٹرائی کتن چارتے کتن۔ آو من ٹرائی نہ کتا، دنتا کائیگر منی، ہمیشہ ہمے وڑا بستا منی کرا، نو کاو کو ماو کی دیانے، ہاں۔ او وتی کاہا دلگوشیں۔ تقریباً دیر انت تئی کرا ہاں اے گوکانا؟ ایشانی ماتا دیریں، آ ماتا واجہ گوسکلی بوتا ما آورتا۔ یا چہ کہ گوسکلے بوتا۔ ایشی بوتا، ایشی، یہ کمبرو بوتا۔ ہاں، ایشانی زبردست۔ مات ما آورتا۔ نو ایشیں سلامتی سے گوسکی من داتا۔ آ، واہ۔ چارمی آ، اے ماہیگی سریں تا آپسیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہشت ماہینے، اے ما منی حساب جٹ بلوچی، منی حساب۔ اچھا، ہشت ماہینے تے، ہاں؟ ہشت ماہینے۔ اے پیت کوئی کجی؟ ایشانی پیت بلے واجہ، ایشانی پیت دو رگی بوتا۔ ہاں۔ یا رگی ملکی مانی بوتا، ہاں۔ یا رگی بلوچی مانی بوتا۔ ہاں۔ او ایشی پیت اودا واجکار سیٹھ عظیم کرا بوتا، ہاں۔ لٹیں کائیگری بوتا۔ ہاں۔ او منی مادا گوردا بوتا، ما چاریں نیمگاں تارتگاں، کائیگر باز دیتا، منا دوست نہ بوتا۔ ما چو مچار، ما بلائیں گوکی ہاں۔ ہاں۔ او منا سلکیں گوک دوست نہ بوتا۔ زبردست، لہتے نہ اوشتا زبردست۔ گینڑا اے پیکاں، لہتے نہ اوشتا چیے پیکاں، مان شتگاں واجہ عظیم بنجا۔ جی اب ہاں۔ گڑے بابی گوک لار بتی وتی کے راستیں۔ ہاں۔ آ کچران چیا پیری کنے۔ زبردست۔ برو مادا گوردا بی بیاری کائیگرا پیری کن۔ نوں ما اے کائیگر پہ کتا، نوں سجیں مردم گوشگاں کہ آخر اے گوک توم تو کجا آورتا؟ ہاں۔ ایشی توم واجہ ہمے کائیگر چوکیں واجہ عظیم ء۔ نوں ما داشتگاں، اے دوئیں یکیں پتے گوں ماتے چوکاں۔ ہاں۔ او دوئیں اچھا۔ قدرتاں اللہ ء، قدرتاں اللہ ء وا پورا یرنگ کتگاں۔ یرنگ کتگاں۔ بری بری من بیال باں، من ایشی ء آ کناں، آئی ء اے کناں۔ او نوں اے کہ ایشی ء قد ء بیئے، ہاں۔ گڑا و شتر ہاں۔ من نظر کجام مسترین، کجام کسترین۔ کسترین۔ صحیح، ایشی صحیح۔ گوسکل، ایشی کہ تی برات قد ء بیئے۔ صحیح، گوک صحیح۔ واجہ ہمے ڈولا منی واجہ منا داتگاں۔ یکی پیسے چی قیمت وڑا؟ ایشیا بلے، ایشیا انو اے روچانی توکا انچو منی شوقیں، انچو منی شوقیں، منی دل شی قیمت میمت مکن۔ انچو من شوقیں گوکے۔ شوق میں چیرا تیگا۔ شوق اگاں وقتی پروشت، ہاں۔ گڑا من بے ادبی نہ کناں۔ ہاں۔ گڑا ہرچی گڑا منی واجہ ہیں۔ کہ آ نیمے واجہ ہیں، گڑا من بے ادبی نہ کناں۔ گڑا اول گڑا ہمائی جست کناں گو ہمائی گنگوک۔ ہاں۔ ہو نا؟ ہاں۔ چو گڑا من دکانی چوکیاں بلے ہاں۔ چو بہداریاں چو دل توکا چو من وترا حرابیں مردمے نہ سمجھاں۔ بالکل، بالکل۔ واجہ صحیح نہ، گوکا بہا کن چو نہ۔ داں کہ جب تک منا اطلاع مداں، ہاں۔ داں منا جست مکاں، انشاءاللہ کہ ای کائی گیر منی قیمت نہ کناں۔ صحیح، صحیح۔ انو ما سک بے اندازہ شوق توکا ہاں۔ ہاں، گوک دار گئے۔ ای ڈولیں یار رنگیں گوک کسی کرا ای دشت توکا بنجا کسا نہیں۔ نہیں، نہیں۔ تو بیا ای ایریا ہم ترا سجیں روچا ترینا۔ ہاں۔ یک ای رنگ گوکا تو بیار نہیں۔ ایشانی پت ہمے رنگ بوتا؟ ایشانی پت یک رنگیں سیاہی آ واجہ۔ یک رنگیں، ہاں؟ رنگیں سیاہی آ، بس سر یا بلائی آ۔ ای سیاہی کئی گرے پتیگاں۔ ہاں۔ ای پتیگاں، ایشی سیاہی، ایشی سیاہی پتیگاں، ہاں۔ بلے آ اسپیتی پدا ماتیگاں تی۔ ہاں۔ یعنی کہ یا نیمگی پتا شتگاں، یا نیمگی ماتا شتگاں۔ ماتا شتگاں۔ گوکی پتو یا رنگی سیاہی آ، بایدیں سیاہ بوتیں نا۔ سیاہ بوتیں نا۔ سیاہ ہاں۔ نہ واجہ۔ گوک ماشاءاللہ گوک۔ ہاں۔ برابریں گوکا دنتا دتان نہ کتا۔ او گوک منی گٹائیں، ای بلاہیں منی۔ سیاہا و اسپیتیں رنگا چیچے گو چی گوشاں؟ کمبر۔ کمبر۔ آہو، سیاہا و اسپیتیں رنگا گوشاں کمبر۔ کمبر، اے کمبر رنگ یا؟ آہو، واجہ کمبر رنگ۔ زبردست، زبردست۔ ہاں، ٹیمبے، ٹیمبے چو کہ من اچانک سرا شوقی پاد کے درانکگی، درانکگی وڑیں جنتو۔ آہو، ادا دو روچا، دو شپ دو روچا ادا مردم یا استاہاں گوک آورتا ادا بستا کئی روکی بوتا، من چارتا توار کن۔ توار کن۔ آہو، بلے انچو کہ دپا توامیا بیئے۔ ہاں۔ ششیا بیئے، توامیا بیئے۔ گوک صحیح، منی صحیح۔ واجہ ہمیشہ اول اللہ ایگاں، منی واجہ، واجہ ایگاں۔ زبردست، زبردست۔ نوں منا نیم کی داتگے گوں وتی شریا۔ آ کے کن مردم؟ یہ شما زان نہ کناں بری۔ ہاں۔ ہاں۔ پیدا کم زان۔ کٹک چارا؟ دو ہمیں وڑا ای آؤ۔ اے وہ کٹک چارا؟ آؤ۔ ہاں۔ نشینا۔ پورا آسٹریلی والا رنگا۔ ہاں۔ گوک آؤ۔ ہاں، نا گوک استیں بور واجہ۔ اشاں ماوشیں بور۔ گندگ شی بیلئی بوز، بیلئی پاچیں۔ ہاں، زبردست، آؤ، زبردست، آؤ۔ پاسا ہمیں ڈولا نہ گوشاں۔ بلے۔ یعنی گوکا ہم گوشاں بور۔ ہاں۔ آئی ہم گوشاں بور۔ نو یہ بور واجہ۔ بور بلے پیسا سمجھ دورا جان۔ ہاں۔ پیسا ہاؤ، پیسا دورا جان۔ گوک اڑے منا انچو لگ مالدار، انچو سریں مالدار۔ ہاں؟ مالدار شریں۔ ترا باور کن شپا انی شپیا جمبرا گرندتا نا۔ ہاں۔ ما واجہ ٹارچی زورتا اتکگاں، ای گوک کاپر چیرا کتا۔ اولی ہمی۔ بس نہیں۔ بلے۔ جگری بوتے شی سوچی، صوبہ من نیمگے رواں سوچی۔ اچھا۔ ما شپا ای لدیگانی توکا۔ اچھا، اچھا۔ چی تچاں بوتگاں، ٹارچی زوتکا کہ منی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ او، اجکار جوڑے، ڈاڈے، وشے، تو دیر واج کر پجا یار۔ جوڑے۔ واجہ جوڑے خیر وشے۔ ترا پجا نیارے۔ واجہ ترا جوڑے۔ واجہ جوڑے خیر وشے، تو خیر خیر ٹھیک ٹھاک ہے۔ ڈاڈے۔ الحمدللہ، پارٹی جوڑے۔ شکر اللہ۔ اللہ۔ الحمدللہ، شکر وشیں۔ ہاؤ، منی بنجاہ ای واجکار کہاں ہے؟ یار، آن دیو جا بو، ما دا کوکا اتکا میں گالا نو، راستن برابر ہیں۔ ہاؤ۔ یات مارا۔ ما اتکا یکی آستا مردے کے نام ہے نگر ما۔ نام ہے مگر سوچی۔ ہاں، سوچی۔ ما زانا۔ اے سوچی۔ اے، اے نام جی، پیدا مردم نیم۔ ہاں۔ جو کتی کا مردم، مردم روگا واجہ کسے با۔ اے درات کے لوگ آچے۔ شو مردم بازار مرتگے، مردم نے۔ لالوش کا گو؟ من کو واجہ، من کو زانا بازار مردم مرتگے، واجہ ہم دیما ہیں۔ ہاں۔ تئی گلہ برگا نیاہند گوں، صبر کم دو کوکار دیاں، دا چنچو مردم لوٹے، شی ہرچی گاڑی بداری۔ ہاں۔ اشیں واجہ گاڑی ما لوڈ کو، شتیں گلہ برے، آئی گو مردم نے، مردم نیمگا مروے۔ بلے الحمدللہ، اللہ مارا انچیں وشنامی دا، ہاں، بالکل۔ مردم سجیں دنیا من کشتاں۔ کشتاں، جی۔ او ای کتا۔ ہاں، نو تو واجہ گڑا من شپا لوگا وتگاں، ابڑے بابی جمبرے گرندگائیں۔ ہاں۔ جمبرے گرندگائیں، گروکیں چہ قبلہ نیمگا گون نے، دیم پہ منی گوکنی سیدھا یہ جمبر روگائیں۔ ہاں۔ تا من کاں، یالا ای چون؟ منی گوک ڈن سرا بستا، جا من چموداں ٹارچی زو۔ ہاں۔ منی بزگیں مات زندگا منی دیما وپت گوشی اودی مرو، من گو من رواں۔ ہاں۔ من رواں، من سیاہ کوئی وابش چک نو مستگاں، من چو گوشت۔ من چو کوہ کہ ایدگہ دہکانانی وڑیں ترسوکی نہ ہاں۔ ہاں۔ آ چو بی من گاز کوہ کہ بنا ہاں وپساں شپا صبح کاں ہاں۔ ہاں۔ من واجہ چموداں ٹارچی زوئی بلائیں ناہاریں لدیگانی توکا جنگل توکا اتکاں گوک ادا پکو۔ ہاں، کچکا بس۔ یا بری من گو چادر پکاں بوپس۔ نو شپیں لار بہ مرو پدا چارے لوگ ایشیں تو بے حیائی مکن۔ ما واجہ پدا کڑکیں۔ آ وتی انورٹر چارے، ای مہرا، ای ٹاب کتی شریں جاگیا۔ ما دا گودا گاز چیرا من سیدھا تگا۔ منا نوی مال انچو دوست بی۔ زبردست، زبردست۔ انچو دوست بی کہ ما اودا شپا بلکنگا 70 رندنا بوست کنا، ما ہمیں گو کنچرانگا کپاں۔ او کور گٹ بوتا۔ ما چہ ڈیمبا پترتگاں اودا، میرانی ڈیمبا۔ ہاں، ہاں۔ اتکگاں لوگا چک مک چارتگاں تو پدا صبح سر کٹکیں تا۔ دگہ یک بہیائی بوتیں، بالکل گوشتی سے روچا من ارواں واجہ گوک بلی میرا بل ما چارتا واجہ نہ۔ ہاں۔ گوک منی ہاں۔ تو وتگی کو تگا۔ ہو یہ واجہ نہ، نہ، واجہ ہاں۔ اگا من نیمگی داتگاں، بلے واجہ گوکن سرا زندگی نیے۔ گڑا گوک منی آں، ما واجہ چوداں چی کڑکیں تا، چہ گاڑیاں تربتے گاں، گوادرے گاں، ما اتکگاں گوں، اودا مغلو ایر اتکگاں، اینگو ما پہ پاد اتکگاں۔ زبردست، زبردست۔ گوک منی واجہ نو قیمت ارچی ڈولا یہ نبی کہ قیمت کو نہ کناں کہ ما سک شوق توکاں۔ صحیح، صحیح۔ شوق یہ اندازہ قیمت، شوق توکاں۔ شوق قیمت نہیں۔ شوق پہ قیمت نہیں شما۔ قیمت نہیں۔ آہو۔ عمر اللہ زیادہ کن۔ اگاں منی واجہ گو یا مردم یا تنگ کو منی واجہ داتا، ہاں۔ ما واجہ نارضا اش بنوا۔ ہاں، کہ واجہ منا وتی چک سمجھتا۔ یہ واجہ گواسکلوکی بوتا منا نیمی اشکا داتا۔ گڑا بس نہیں۔ دگہ یکی بوتے، اشی میرے کہ نیمی 2 لکھ تئی گئے۔ ہاں۔ نہ، اشیا نہ، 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 نہ۔ گوشی نیم اشکا تئی گئے۔ منی باغ تر گونے چری گرین تیرین ہرکا چی لال بس شمی تر مجا گوک شترا۔ من رندا اگل کتا، من چرتا واجہ گپ صحیح ہاں۔ 15 ہر ادا من داشتا مردم، من داشتا مردم انچو برتگاں۔ شیری ہیں ورے۔ شیری پیٹی ہیں ورے، چولانے، دوشانے۔ ہاں، دوشانے۔ اور نرمکیں گوکاں، شریں گوکاں، گسڑی کائی بھی مکاراں، شیرا آرام نہیں دور دیاں گوک شیرا بدک نہیں۔ ہاں۔ بلے منا اے بھی ما۔ ہاں۔ منی ہنچو پدا شوق چڑھتا، گواسکی در بیے، ہاں۔ من شیرا نہ دوشاں۔ نہ دوشے؟ گواسکی میچی۔ تو چی چو ٹائم با؟ من داں کرگا واجہ 4 ماہ نہ دوشانی۔ 4 ماہ۔ 4 ماہ بعد گواسک گٹک بندی برابر بی، پدا ٹپ وہر کن۔ وہر کن پدا اوشی تو۔ اے گواسکانی باریگا من چو کتا۔ تو شیر نوار۔ شیر نوار۔ مزنیں کائیگر نی بھا کن ہریا رو دے۔ اے واجہ کائیگر آو ماشاں بلے ہنگا کمکی بلے بسترا رو۔ گراکی کائے آو۔ آو شریں اگاں گراکی شریں اگاں مارا وڑ بکن۔ ہاں۔ اگاں مارا وڑ بکن چگلی رندے دیے۔ اگاں نہ، اگاں کمکی پجنگی کو جہلا ہات گڑا ماشاں جہلے آگے بریاں واجہ تو ای کشکات کے گوشی آو۔ گڑا واجہ برو۔ خدایگی ہمیں کشکا برو، منا رد مدے۔ آو، منی گوکا بیل۔ اگاں برزے قیمتی داتی، ہاں۔ گڑا بچے برزے قیمت مردم۔ صحیح۔ من پت گرا مرد دیا، بلائیں کائیگریا۔ آو۔ گڑا من پت کہ گو من گو گائیں۔ آو۔ کہ گو قیمت کسی من کو قیمت نہ کنا، نہ کنا۔ آو۔ آو، بالکل صحیح گوشتی۔ گو کا زور یا گو گائیں، ہاں۔ اسی شر ہیں۔ گڑا ہمیں گوک مردکارا آت کو۔ پچ کو، پچ کو، جو قیمت دی پتا کو قیمت دی گڑا۔ آ بھی کو قیمت نہیں تھا جا۔ آو۔ 5000 ہیں۔ اچھا۔ آو۔ آو۔ 5000 آ بھی کو قیمت 10000۔ آو۔ آو، 5000 قیمت بنا کائیگرا ٹرا بیا۔ شاباش۔ نو شو تو بنا قیمت دی کو، تو قیمت دی کو، قیمت کو کیا ہمیشہ ہیں۔ آو۔ لالبخش تو مارا جست نہ کرے کہ شما کارے بلے، بلے، گندے۔ قربان، میں جست وڑا نہ ہے، بالکل، بالکل، ما شما جست وڑا ہے تاں۔ ہاؤ۔ بلے چارے واجہ ساری ترات کی تاں۔ ہاؤ۔ اے نیمگا عزت ما پہ سجا یک کرنے واجہ دیاں، ہاؤ۔ کارا بکن۔ وتی گپاں بیجاں۔ ما اش کٹک چارگات کی، کٹک زورگات کی۔ مارا کٹک شواز کن بدیاو۔ کیا شما اینگو باز مردم جست کتا؟ ما یکیاں جو نقطہ کہ بلکہ پٹانا، ما تئی جست کتا، پٹانا اولی مردم آئی تئی جست کتا گو۔ اچھا۔ ماشتا لال بشکا میں دستا دے، بس ما کٹک رسے۔ پٹانا قیمت نہ ٹے گو؟ پٹانا قیمت، پٹانا سیٹ، مست سیٹ، سیٹ واب ینگ تک۔ یہ والے من کے راستے میں نہیں۔ ہاؤ۔ مانی موت کسے ما اے سالا نہ کشتا۔ تو کٹا نہ کشتا؟ نہ رے، کٹک ما نہ جتا۔ تو ما سک سستی کتا، ہمیں مردا در دے دے۔ ہاؤ۔ یا دو ڈگار است، یکی اود کوکاں ہیں، ہاؤ۔ یکی ہمیشہ گون۔ ہاؤ۔ منی کرے مردم رستگیں کوٹگ و ہمیشہ۔ اچھا، مردم ما در بگیجی، تو در بگیجی؟ مردمان شما در بگیجی کہ ما سک بیواراں۔ تو ہم نیو فلائیں۔ کسہ ما آ گپا کہ جنا، ترا ہر نیمگا مردم واسطہ دیم بدیاں تو گار نہ بے۔ بل تو ماترا یل نہ دی، تو ترا تی امرا کنے۔ میں کار گھنٹہ ہی گھنٹہ نیمے کے زیادہ نہیں۔ ہاؤ نا۔ ہاؤ کہ مائی بھی۔ ہاں۔ منی حسابا ما مرش ما یا گوکے من کہ بدیاں وہ۔ ہاں؟ لال بخش۔ لال بخش۔ ما کجا کوہ نہیں۔ شاہ جی، ہمیں تو ہمیں گپ جانو۔ اچھا۔ ہاں۔ ما واجہ اشیں کہ شما یاروچی اتکگے ادا۔ ہاں۔ منا چارتا، منا نیتا۔ ہاں۔ گپ اشیں کہ ما ساتی ادا ہاں، ساتی دگہ جاگہ منی مانم کوہ سیدے مانا۔ سیدے مانا۔ آؤ ما تو ڈھک دا تیرا بیجاں۔ ہاں۔ اگاں ڈھک نہ دا گڑا تو گڑا پد منا نہ گندے گو۔ ہاں۔ گڑا تو گڑا پد من گندت نہ کنے۔ صحیح۔ منا چو مچار، ای منی گوکاں بستگاں، منی بنجائیں۔ ہاں۔ انا ما یا ٹیم بھی ستی جاگی ہم چہ کاروالا مردمی ہم۔ کاروالا مردم۔ منا پدا اللہ مردم داتا، ہاں، رواں واجکاری، آ واجکارا چاراں، ہائی چاراں، ہائی کرا کائی برراں، ہاں۔ ہائی مدتی دیاں۔ ہاں۔ یعنی کہ ما اچانک سراگا من گندا بنگڑ ہوتی اس پستا آپاں۔ ہاں۔ بس۔ ہاں۔ تو مطلب مردم دوستی ہے۔ ہاں، بالکل، بالکل۔ مردم کہ منی کرا زر دوستی نہیں۔ نہ، نہ، زر را من کار نہیں۔ اگاں من زر دوستی بیتن، 70 اوکے موٹر سائیکل منی دیری پوک چیرا بوتگا۔ ما اے ڈولیں چیزے پرواہ نہ داشتا۔ آؤ، ما زر رو کے پرواہ نہ داشتا۔ ہاں۔ آؤ، منی کرا داری بوتا، بونڈی بوتا، اگاں منی دشمن اتکا، ہاں۔ گڑا من نہ گوشتا قیمتی چکیں۔ ہاں۔ ما گوشتا بس چست کن برو۔ ہاں۔ آؤ، ہاں۔ اڑے چو مکان اش، پلانی کوکا دار نداں، پلانی نداں، نامے نگراں لتیں دکانا۔ ہاں۔ تو پچا پاگل ہے، من گو من اللہ گڑ چہ برزا پاگل کتا۔ ہاں، نو تو، آؤ، نو دارگ نبی۔ نو دارگ نبی۔ ہاں۔ گپ پیشیں کہ تئی لوگ پرشتا بزگ ادار کن چست کن، چست کن۔ یہ بونڈ کن چست کن، پاس بوتگا منی انچو روگا ہاں۔ ہاں۔ آؤ قیمت میمت نے۔ البت ترا، ترا شعر ترا یاد نہیں، شعر؟ شعر نہیں۔ شعر جند ما پت کینک نہ زاناں کہ چونیں قسم واللہ۔ لوگ من کرا ما تی شعراں دلاں تی انا شعر ہی نہ ہے۔ ہاں۔ آؤ۔ چما مرام دے کرا نصیب کیت نا۔ چیزی وقت ہم تو کوکا۔ ہاں۔ آؤ، منی بلائیں دوستیا، بلائیں سنگتیا۔ دیر، دیر۔ ما نصیب کے۔ ہاں۔ آؤ، دیر ہم دا، دیر ہم۔ مرام دے کم بو شعر۔ ہچ، ہچ۔ ہاں۔ وہ من ابا، من نہ زاناں چی گوشتگی چی نہ گوشتی، انچیں من بے ذہنیاں، انچیں بے ذہنیاں۔ حد ءَ چہ زیادہ واجہ ما۔ ہاں۔ آؤ، آؤ، من تری ای چیز تری زور پہ مدے انچیں کوریاں۔ شعر بانداتا۔ شعر بانداتا۔ آؤ۔ نو واجہ ہمیشہ من، ہمیشہ ہمیں دار نی۔ ما بزن کوہ سے دفعہ کپتے و تیرا بیجن ہو۔ ہاں۔ اگن گندے دفعہ نہ کپ، ہاں۔ گوڑا، گوڑا بزن تو دگیت کی نہ کنے۔ ہاں۔ اجیں روچا گندے تو پنتی بڈائیں، اے کو، آ کو، اے کو دفعہ نہ کپی، گوڑا مان اچانک سرا دفعہ کپ۔ بس۔ اے انو واڑے کم کی۔ فیصل دا نہیں؟ فیصل بلے۔ ہمیں دے ہو۔ کٹی کے بھرگاں مرچی۔ کجا؟ ہنی ڈگار۔ فیصل جندے گا؟ آؤ جندے گا تی۔ جندے نا، واجی ہے نا، مرچی بھرگاں۔ واتی گندے۔ سوری تمبو گندے۔ ہاں۔ فیصل واب جاگیں شپا۔ کجا؟ ہاں۔ آؤ، آؤ، آؤ۔ پدا سوری تمبو کہ تو رہے۔ قبلہ نیمگا برگا نزدیکا۔ ہاں۔ پدا کیش اندو لوگا یعنی کہ مغز۔ ہمیں نیمگا۔ اندو گا۔ آ اندو لوگا مغز۔ ہمیں نیمگا تی کیش گشی۔ ہاں۔ ہاں۔ نو گوک منا دوست ما۔ سر، سر۔ اگاں جنوکیں گوک بوتے نا، ما چگلی رندا داتاں کہ واجہ اصلی کائیگری آؤ۔ ہاں۔ ادا بس۔ ہاں۔ ادا بس بلے کائیگری نہ منی سر دست بو۔ ہاں۔ مادگی یکی گوردگ بوت تو گشی لاربا کائیگرا بیدے ما مادگا پری کن۔ گوک برابر ءَ بنجاہ، منا نہ ترسینتے، نہ جتے، ما دک گوکر پکو۔ شتیں آ گز کے را مادگا پکو۔ ہاں۔ مادگا پکو تو مادگی بون چت و نہ چت، ہاں۔ چکی جا منی نیمگا۔ ابڑے بابی ایشی ہمیچو ڈک من جا۔ ارے۔ قسم ہے واللہ۔ ہمیچو ڈک جا، ای میں بچا درو منی باغ والا کرا ہاں۔ ہاں۔ ای بچا درو گزا دے کپتاں۔ ہاں۔ مادگی یلہ دا۔ ہاں۔ کپت منی سرا، ایشیا جنا کو ڈاک، ایشیا جنا کو ڈاک، نو منا گی۔ ما اڑاں کپاں ادا من گپت بلے، گوک من نگی۔ ما شتیں، ہاں، کورے گا۔ ہاں۔ گوڑا گوکا بیرا کو چارتی پو، اے منگی اوپے نہیں۔ اے بلائی۔ اے دیما چیری جما، اے دیما چیری جنا گوک پدا ہت پانگے مادگا۔ ہاں۔ پدا ہت پانگے مادگا بچا کوکر دیا گا، گاز اسرا یا لار با گوکا چوکو، آکو۔ گوڑا ما ہتکان و وپساں، وپساں، پدا من گو مہارے گراں۔ ہم۔ پدا ای گات مٹے گوکا دیما را ترینت۔ ہاں۔ پدا من جنانی کو۔ ہاں۔ چیا جنان کو، جنان کو، چون چار دست و پادیں۔ اے۔ دماغانی ہنش ہنشی پریں۔ ہاں۔ واجہ ما پدا شتیں ہما جاگہ۔ ہاں۔ گوڑا گوکا پدا من یلہ دا، گوک پدا مادگا ہات۔ ہاں۔ جرے ہمدا بلائیں ہستا، مادگ ہمدا بستا۔ ہاں۔ گوڑا مان دور کو جرا من چرے لال بر نہ کنے گوک ترا بیگی تر جان، ترا یلہ نہ دن تو۔ ہاں۔ گوڑا مان دور کو جرے توکا و دراجیں لٹی زور مہار وتی نیمگا آؤ۔ ہاں۔ جرے توکا بنڈے بلاہیں کپتا ما مہار بس۔ مہار بس تو ما درتکیں ڈن نہ من گوتی مادگا زور و دائیگی برے گوکاری داری۔ ہاں۔ گوڑا واجہ یہ مادگ زورت شوکا گرا دو باراں کمو پوشا پانچ کو زور جا چارتی او منا جرتا یہ بستا مہار۔ ہاں بھائی۔ نیم گھنٹہ نگوست، گوک پدا ہما گوک بو، ما ودا بس۔ ما گو مرچی گادیں مار تئی مادگے پک کنہ تو بھائی۔ ہاں بھائی۔ اگاں ما مادگے کائی گرا پک کتا، ہاں۔ گڑا یا مہاری اے دیما پوستا دا جتا کہ آ دیما چار مردم آورتا داشتا۔ ہاں، اے بھائی۔ واقعہ وجہ منی سرا ہاں کپتا گو، نہ جان وجہ۔ پشتا، پشتا۔ نہ جنے واج کارا گڑا لٹ ورے ہو۔ ہاں۔ نو اے واقعہ منی سرا اتکا من گوکا جتا۔ ہاں۔ بلے الحمدللہ اللہ لکھ لکھ شکر بوتا من گپتی نہ کتا۔ ہاں۔ اوکے من بوتگاں تیز پدا بوتگاں صوبہ۔ تو نو کجا روئے یہ ترے گونے؟ ہاں جی۔ اے لاچ نو گونے۔ واجہ اے لاچک من گونے، من رواں من آپی رستا منی آپ ایشیں۔ ہاں۔ منی آپ آگو کمکی جو مو عرابا نارو۔ بلوچی جا۔ آہو۔ چہ لاچ درست، درست، درست۔ اے آ۔ لاچ۔ آہو۔ اے بلوچ جوڑا کی سواس پادا بوتے۔ ارے۔ گوڑا شرا نا۔ نو اے لاچکا ما دیما آپا چالو کنا۔ اے دیما ما اے لاچکا کا مان کنا۔ ہاں۔ نو سجیں روچا نو داں کرگا روچگاں پدا الحمدللہ ما اللہ شکریں۔ واہ، واہ، واہ۔ آہو وتی نماز وتی روچگی اے چیز مارا گون اللہ داتگاں دینتگا۔ اللہ ہی بدیا۔ بھائی۔ گڑا من نو سجیں روچا اے گوکاں اے کاوک داتا نو من ایمگے نیا ہاں۔ ہمودا پدا دو لچ کا شواز کناں ہاں۔ کہ بیگاہ یعنی کہ 10 بجے ٹیمبا من تکلیف مباں۔ ہاں۔ او اے کاوکاں دوئیں لچکاں اے گوکانی دیما دیاں، پٹ کے ہاپی دیاں، پدا پسانی واسطہ انچو کار چناں بس۔ گڑا بگا من شوتگ۔ صحیح، صحیح۔ نو ہمے ڈولا کہ اے بلاہیں پیریں ماں کہ دپش ببیں چے بچے۔ گڑا تو زندگی فائدہ نہیں۔ فائدہ نہیں، زندگی ہاں۔ ہچ فائدہ نہیں، یا جست پرسی برال ہاں۔ ہستے، ہستے، ہاں۔ آؤ، بے جست مردم نہیں، یلا نہیں۔ آؤ، نو لہتے مردم۔ تئی پت بوتا، تئی پتا دوستی بوتا مردم ہے وہ۔ منی پتا؟ ہاں۔ منی پتا مانگا کہ چرائیاں پت دیما۔ چوکہ ہاں۔ مردم گپ جن ہاو۔ ہاں۔ لائقیں مردم، اچھا، بالکل۔ باز شوق ہستے، مردم دوستی نہیں بوتا۔ آ، شاباش۔ ہاں۔ پت منی انگا سوائی بوتا چو اشکنگا۔ ہاں۔ مردمے پہ دوستیا، پہ گپا، پہ دیوانا، پہ چیزا۔ ہاں۔ منی پت انگا سوائی بوتا، ما انگا مٹی نہ ہاں۔ کمکی من گاہی انگا ما۔ ہاں۔ کمکی گاہی ہو، کمکی کڑی بکنے، ہاں۔ گڑا من گاہوکی ما۔ آہاں، ہاں۔ چوشیں گاہ ما نبوتا، اسد ما نبوتا۔ ہاں۔ ناو، مانا اے بھی ایشیں کہ مانا گندے یا بری یک کیا ہو کہ چوشیں، ہاں۔ بس من گڑا زندگی نہ رو۔ چوشیں گڑا آئی دیما نہ چاراں۔ نہ چاراں، یہ دیما نہ چاراں، یہ مڑ واجہ نے اللہ بگے واجہ رسین نا۔ واجہ، اڑے شما دی؟ ہاں؟ او پیدا گا زمین ما واجہ کر پاک گپتے۔ ہاں، پاک گپتے۔ آوا، آوا، ما پاک گپتے۔ واجہ، آیا من بدے، اسی دان ترا گو گونا، دان تو ای باز سرائے، ہاں۔ گز تئی۔ آ، نو ما نی تی بنجا کتا۔ بلے، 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 ہاں۔ نو من گرما ادا ہاں۔ ہاں، ادا، ادا، یہ ہمیں وقت کے دا؟ ہمیں دا وقت کا گرما، ہمیں دا وقت کا، یہ منی پدا الحمدللہ، مسلح۔ ہاں، ارے واہ۔ ہاں۔ ہاں۔ پابند بو نا۔ واقعی۔ آؤ۔ واقعی تو پابند ہے۔ آؤ، یہ چکا منی نماز جاگہ، ایشی من ابوراں، یہ منی ساہگیں۔ ساہگیں۔ ایشی اشیں کہ انو کمکی پل ریچگا ہیں۔ ہاں۔ بلے پل ریچی، پل ریچگا کہ ہلاس بھی، ایشی ہم روپاں جاگہ۔ ہاں۔ یہ ڈومپو ممپکاں دور کنان، چداں داری کنان۔ باندے مردمے کہ نماز آؤ۔ ادا ہاں دگہ منگی مکنان، یکی آودا مکنان، ادا پر کافر کن۔ ہاں، ساہگی بان؟ ساہگی کناو۔ ہاں۔ کمبل کے نپاد کے چیزے، پگرا سیر کے ہو۔ ہاں، صحیح، آؤ، صحیح۔ ہمیں چیرے دوڑ دیں، یہ جاگہ منی پدا گوکنی آپ ہیں۔ ہاں، پسر، سر۔ یہ کنڈ اورے، تو واجہ زمانے۔ ہاں۔ یہ پدا کنڈ منی گوکنی آپ ہیں۔ شکر برابر۔ پیسرا ما آ چشین چیرا بیتگاں گازے گو، چشین چین شونے کنرے۔ ہاں۔ نا، اودا مرے تیر کتا۔ من بچا گوشاں۔ ہاں۔ ادا کلی بیاں۔ ادا بیاری، ادا کلی بیاں۔ ہاں۔ اودا کلی بیاں۔ دار، دار چکر موچ۔ موچ۔ ادا کلی بیاں یا گوشتیری چداں گوازینا۔ گوازینا۔ اشیا کنا بوستے رینگو کسشیا کنا نی جلتر نا۔ ما بر بر کن جماعت ما کنے دا۔ چوشاں۔ آشابا ما یکوی تئی واسطہ چشیں کنگا ہنو۔ تئی سر کپی۔ ہاں۔ ما دو مردم بیں، سئے مردم بیں، تئی پشتا پریاتی کنے، اللہ نیمگا۔ تئی پشتا اللہ نیمگا پریاتی کنے، بلکنگا ما اے گناہی بہ بچیں۔ ہاں، بلکنگا میں نمازی قبول بہ باں۔ ہاں، کدے۔ بلکنگا اللہ تعالی ما سرا سک وش و خوش و راضی بو۔ راضی بو، ہاں۔ کہ منی راضی بو، ہمائے۔ او، ہاں۔ منی مسلمان۔ ادا تو کسی واسطہ کرا اندے؟ اے تا نبی۔ مفتی نہیں۔ اے دے درو مفتی نا۔ ہاں۔ نو تو اے واجہ ہے، ہاں۔ طرز و طریقہ ہمیشہ۔ حتی وتی جاگہ وارڈ بکن۔ حتی جاگہ تو وارڈ بکن۔ ہاں، ہاں، کس کسی گون نہیں گون۔ اے واجہ بچا، ہاں۔ ترا مردم داتا، کوکا تو لوگ لوگ زانے، ساتم بریں۔ تو نو ادے منی نو چوشیں نہ زانے منی چون باں۔ اچھا، چون باں۔ بارے منی چکاری، چکاری نہ۔ ہاں۔ او۔ سارے البتہ بات تے میں سے ملاقات بو۔ شکر الحمدللہ زندگ بی، زندگ بی، مردم زندگ بی۔ ما واجہ ملاقات بی کہ ما تئی لوگ تے چوکیں۔ ہاں، بالکل، ہاں۔ ما داں شمے لوگ نوارتا و دنیت کگیں۔ دنیت کگیں، ہاں۔ نور شما اسیں آگو شتے ما ہدا کپتگیں۔ نہ، ما گار نہ، ما کائیں۔ انا، انا، بالکل شما گار نہ۔ ہاں۔ شما ادا مئے چارگا کائے، ہاں۔ ادا کائے مان ترے، مان بترے، تو اے ہاں، وشیں، ہاں، وشیں بزاں تو منا بلائیں دعوتے دات۔ ہاں، بالکل۔ تو اتکگے مان ترے، تئی وڑیں مردم پدا واجہیں مردم ما دی، ما اوشتاتے برے۔ وہ بچ نیرے گو کہاں بچ نیرے۔ گو کمیشاں۔ ہاں۔ انو من بوتگاں کابوریا۔ ہاں۔ بانگوائی ما سعود کوتا شتگیں۔ ہاں۔ آئیے کابور تا انو من پیدا کمیشیں شما چکی کا دیما داتا۔ ہاں۔ بانگوا منا موٹر سائیکل سرا چہ کوکا ادا کاراں کابوریا۔ بانگ تو۔ بانگ تو بانگ۔ نو کا ما برے تلیں۔ نو ما اشیں گوکا مچکی کا داتا۔ پدا نو رواں آ آپ ما پگتا آپا چالو کناں۔ ہاں۔ آ دیما اسپستی ہستی ہما تلا۔ ہاں۔ ہما یا۔ اچھا، پزل تو نہیں، پزل۔ پزل، اڑے پزل ما کم نسلی۔ پزل ما وحدی پزل ہیں، پزل اگلے پائی بسوچا۔ ہچ کار نہ کن۔ ہچ، ہچ، ہچ۔ ارے۔ پزل انچیں مردے، پزل اگلے باریگا نا، ہاں۔ من یالا پزل ننکیں چک پزل بہترین۔ بہترین۔ ہما سکی داد۔ سکی داد۔ پزل ہرچی من جا۔ ہاں۔ پزل ہرچی من جا، صحیح بوتے؟ اچھا، پزل ادا ادا زان منی دپ روچگی آئیں۔ ہاں۔ بلے سرے بان۔ ہاں۔ ای گپ انچو نہیں۔ بلے۔ پزل منی تروزت کے، من پزل ناکوزت وجہ چی بچی؟ ہچ نہ بچے گندے، منی جاگہ رے، منی برات ہیں۔ ہاں۔ تو اے پزل ادا کائے، کائی دپ بھی من جست مکن، تی پس شاما بچن۔ من تی پدا نہ گراں۔ بالکل، بالکل۔ ہاں؟ ہاں۔ یہ چگا پنتو جنے، 3 ماہ پزل ادا تو منی کابر بوتگے۔ ہاں۔ واجہ سلیم نی ہستی، میا چوکیں۔ ہاں۔ سلیم پدا میں سیاد ہیں۔ سلیم کے ادا اتکا لار با کابے ماشتا ما ڈلگائیں گاڑی واسطہ۔ ہاں۔ تو زرت کنے بزو۔ بزو۔ آئیاں حساب کو تو تی پسے شام ہر وقت زرتا۔ ہاں۔ پدا یا روچے اودا کوکا کہ سلیم بوتا، پزل بوتا، دو چار مردم بوتا، اودا تولگی لال بش بوتا۔ ہاں۔ اتکگاں لال بش کا گوشتا، منا قسم لال بش کا نہ داں۔ منا گوشتگی، ہاں۔ آ لال بش کا گوشتا تولگی والا۔ ہاں۔ پزلا و گنتے ام بی گوں سہوراں وجہ چتا۔ لال بکا نہ داں، ما واللہ مسلمانی ترا باور کن، من دپ روچگی تو جستی بکن۔ ہاں۔ وہ لال بت چچون جا۔ ہاں۔ گو جانا گو ہمیشہ، ہاں۔ ساتم نہیں لاٹی زور بوس، بوس بیجنے، ہاں۔ ای شومیں زبان مردم وت جان۔ جان، جان۔ ہاں، ہاں۔ اچھیں گپا سنچی تران است۔ ہاں، ہاں۔ انو ما شریں وڑی و شریں طریقے یا گوں تو شریں گپ بیجنا۔ منی زبان تر دوست بی نہ بی۔ بالکل، بالکل۔ دوست بی۔ تئی زبان وجہ سے معاف کیتا۔ شابات ہے۔ اگر نہ من بدتمیزیں گپ جنا تو دمانا ای واجہ، واجہ بریں بریں سوچی۔ ای چے بلائی؟ ای چے بلائی؟ ای دیکھاں گپ نہ زان اڑالے۔ ہاں۔ گوڑا واجہ پزل اتکا ادا سلام والے، منگو کہ وعلیکم سلام، سلیمی گونے تو کا دیے نہ دیے۔ اینو گپاں واجہ، واجہ من تو بگوش، میں پیسلہ تو ہاں۔ واجہ بکن اینو گپاں۔ کا دیے نہ دیے۔ ہاں۔ ماشتا یا، یا، یا۔ یہ چه گپی پزل تو ہی جنگا ہے۔ شر نہیں کہ واجہ نو اتکا، یہ سارا بان۔ آو۔ تو بیت ایمان سلامتی بگوشی اگر لار بش کے سال ما درو بندی من ماتا چیتا بزن۔ ہاں، رمضانی ماہ روچی ما ترا چیا زادی مفتے ودا۔ ہاں۔ شر پدر تو گپاں بجن تی تکلیفی چی انت، ترا سلیم گونے تو مرد و لٹے اتکے درہاگائے پدا۔ ہاں۔ تو مادرا تو شریں وڑیا گپ بجن باریں۔ ہاں۔ ما اش کتا تو کھا ندیے بزاں تولگی لالو اگاں نو کتگاں۔ ہاں۔ لال پا کھا ندا ما اگاں ترا تو لالو اگاں من کھا نداتا۔ ہاں۔ او منا اللہ گفت نہ کتا۔ ہاں، نہ کتا۔ ہاں، منا گفت کن ترا چیزی دیا نا۔ او اجا آئی اوستا کھا ندا، ایشی اوستا کھا ندا، پازال دا گوج جو کپیں اتکا کھا دیے ندیے، اوستا ندیے۔ ای بدتمیز، ای کار ہم اوشتا ترا گونا۔ ای من تی چما پکم برات نا۔ برات تو نا۔ منی نا تروزت کے، من تی ناکوزت کا۔ ناکوزت کا۔ ای ہاں سلیم ترا گونے درآمدی نہیں، منی تی چوکیں، میں گتی وتی ہیں۔ وتی ہیں۔ وہ سلیم ابا، ادا تو کار نہ برتا، گوشی من گوا انچو کا برتا، من گوشتا بلے کا داں، پزل ای ڈولا کنگا ہیں۔ گڑا تو گوشتا کا داں لال بخش، تو پدا ادا میتکینے گوں۔ بلے پزل اتکگا۔ کوار، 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 امیچکا من گو پزل من گرانو کے قبرا چارگا ہم مردنی من درو نہ بندا۔ تئی دوا مرچی لٹیں شیول زرتیں، شمارا بیجتیں کہ منا بیجنے بروئے۔ اے کاراں منا اودا منی واجہ نہ گوشتا، لال بخش روچی ادا 500 مردم روڈا گوزی، تو اے دیم آ دیم توکا ہے۔ آدیم تی ملک، اے دیم تی ملک، 500 1000 مردم ادا روچی نہ گوزی۔ منا نہ گوشتی توار کنو کا بدے۔ ہاں؟ تو اگاں من توار کناں تو ما مہلوکا توار کنان و کا بدیاں، ما ایسے پہ کتبا باں۔ منی پسا کا ورگا نبی پزل، ای گپاں ترا گونا۔ واجہ پزل نی ہیں۔ آدا من گمی دیما ٹھگر۔ منی شیطان را بھی زوراں شیولا شمارا رکھ کپنگو۔ تو منا قسم می پزل کلاک زورگائے۔ تو کوکا لتے مردم داشتا۔ بلے پزل ادا تو نوارتا گوشی بلے۔ تو 3 ماہ منی کابر نبوتے گوشی بلے۔ آ کورکا روڈ سر کیا لینتگا گوشی ما۔ یا۔ انگل آر بار آبیں لار بار کار نداں۔ او، آ سلیم منی داس زور پاک گپتا۔ اسپوس بدے، نو من ترا اسپوس ندیاں، بزاں شما چوشیں کار کنے۔ او، آ ٹالیاں باٹی چتگی، پزلا موٹر سائیکل چلائیں تا کٹے داشتگاں شتگ۔ اے وجہ پزل ڈرامہ بوتا۔ ہاں، اے بڑائیں پزل تو کائے من جنے رہے۔ مہربانی۔ اناں تو گپے جا، تو ایسپ ءِ کتابا بگو، ایسپ ءِ کتاب گپ کنی گپے۔ ایسپ ءِ کتاب ہمیش انت کہ 500 مردمے چداں گوزی، آ پزل شی توار کن کا بدے، ما اے ڈول ایسپ ءِ کتابا باں۔ ایسپ ءِ کتاب ہمیش انت کہ ایسپ منی وڑے مردمے بوتا۔ ایشی یعنی کہ ہر کسی یاد کہ شی بزو، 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 آخر تی گورے پوچی داتگ۔ گڑا بزاں ایسپ ءِ کتاب ہمیش انت۔ او، آخر یا مردا وتی گورے پوچ داتگ۔ پوچ دات۔ گوشتگی واجہ اے جوڑے پوچاں شریں تی گورا۔ وات جتگی چرکی بے اگلا منی وڑے۔ بے اگلی بوتا، گوشتی اے چمپل گود گڑ بزوری تئیگاں۔ اے ایسپ ءِ کتاب ہمیش انت واجہ۔ او منا پزل بزاں ایسپ ءِ کتاب وڑا کنگا۔ منا اللہ کے نکاں۔ اللہ کے اے نبی۔ باغ بیرو، اے زمین، زمین پر رواں، منی تی براتی بچی، منا میاں و ادا مجاں۔ پچہ تو کان دیے، آ کان تی ہستیں، ادا دو، اے کاست تا نہ گوکے واسطہ، اشاں من گاڑیاں نہ دیاں۔ سے لین آ ڈوبیں ایرے، دیم پہ انگو اشاں من گاڑیاں نہ دیاں۔ اے یعنی کہ ما ادا کار کناں، او عصر ٹیم بھی جلدی جلدی کم گوکاں دیاں، انچو پسانی واسطہ چنا برا۔ چا سرا گاڑی دیا، چے سرا دکا ہے۔ من نو پدا ابڑے بابی منا کانے، من تفری دورا رواں کہ کورا بوراں شی کستے زنے ڈے لار بر وکا بہا کن کلدار کن۔ اے منی کوریں زی بیگاہ بے غیرتا چتا منا نگوشی۔ بلے گوشی۔ ہاں۔ و ما وتی عزتا چی غیرتا چی وتی کاہا پورے گاڑی نہ دیاں۔ جنے آدمی کے مردینی براتی کے چکی کے غریبی کے ما مچی دات کنا۔ ہاں۔ نو بیا کہ تئی دہکانا پزلا وتی پونز چداں برے۔ بلے ما ذاتے زاناں، چونی ذاتے۔ اگاں ذات والے بوتے من نہ جتے۔ کمکی یا نیمگی بد نسلی مانی۔ آؤ، تو مو آتکگے ادا من ترا شر کناں بگو یلہ دیاں۔ ترا یا بد نسلیں اے بھی ماں۔ تو باقی مردم نے۔ آؤ، تو گڑا تو بیائے من بیجنے۔ ما اے نہ شگلال با۔ ہاں۔ چی بیرا کو؟ اے بیرا کو زانا، اے مارا زانا وڑی کنا کہ۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت، اللہ کرا کہ اے رب العالمین، منا قیامت روچا غریبانی ٹولے توکا پات کن۔ چیا چہ غریبانی ٹولے توکا پات کن؟ مچین دین غریبانی توکا ہیں۔ ہاں۔ ارے واہ، ارے واہ، ارے۔ تو ارے لال بخش، اشیا بھئی، اشیا رمضان شریف۔ برابر۔ اچھا، یہ منی آپ نہیں چلگا ہے، ادا ما کاچ نہ۔